عطاشاد زندال رجنائیں پہنات شعیب شاداب عطاشاد ودی بوگ مقران کوہنے دودانی دمگ کھیچے شار تربت یک اندے سنگانی سر کچا شہر گوری چانو رودرت کی نیمگا شہر پشتا تچوکیں کیچ کورے لمبا تالانت ہمیں اندے تہا استا کارانی بازارے یک آ کے بستگیں بانیے تہا وتی بنکی کسب زرگریا گوں امگرنچیں استا لالکان کہول جامنندت کہ آئیے سیادی گوں بلوچانی لوڈی ٹکاہت عطاشاد سنگانی سرے امی استا کارانی بازار زرگر استا لالکانے امی آکیں بانے تہا ودی بوت کہ آئیے نام محمد اسحاق ایرکنک بوت میٹرک کے سند نمبر 2891 کے ردا نام محمد عطا ودی بوگے تاریخ 10 نومبر 1938 نوشتند وادی کسانیہ علم و زانت دربرگ آترا آئیے پیت استا لالکانا آئی اسکول برت گڑا اسکول استادا داخلہ دیا گا پیسر آئیے نام چا محمد اسحاق بدل کت و عطا محمد ایر کت اور اندہ آئیے وط عطا محمدہ چی وتی نام بدل کت و عطا شاد ایر کت وتی نام بدل کنگے بابتا آ پروین شاکرہ گوں آلتران یا گشید کے انکوٹ ای ود راجیں کسی چو ای وڑائیں کہ منی نام میں اسکولہ عطا ایر کنک بوت اسی سواب امیشاد کہ داخلہ وحدہ محمد اسحاق نامے دیگا دو بچک استت یک کیو دوارا و اسکولہ اسحاق نمبر 1 کو اسحاق نمبر 2 گشک بیت بلے درستانہ و گشک نبیت اما وعدہ کہ منی استاد استاد اما یا امی شوردات کیشی نامہ بدل بکنے منی مطلب و وانگت پتا گوشت جوانند تو یک نامی بگوش آیا عطا محمد ایرکوت وعد گوزان بود شاد بیتا وعدی شاعری زمانہ ات گڑا عطا شاد بیتا انکوٹ عطا شاد ودی بوگے تاریخ سرا جتا جتائیں رائے دارک بودگند چدو پیش بازی نبشتکاراں آئیے ودی بوگے سال 1939 نوشتہ کتگ کہ ای ردند پرچہ کے نوشتکارا وحدے ای بابتا پولکاری وحدہ سندی ثبوت دست کپتگند گڑا آئیے اصلی ودی بوگے تاریخ امیشن کے دیما آرک بودتگ عطا شاد ماتے نام زینب بودتگ و آئیے 2 گوار بودتگند کہ آہنی نام سائرہ و صابرہ بودتگند و یک براتی کہ آئیے نام یعقوب بودتگ وحدے یا سک نادرہ بود گڑا عطا شادہ علاج آترا آ کوئٹہ بورت کہ امودہ وپاتش کت و آئیرہ کوئٹہ قبر کنک بود چرشیا پیسر آئیے ماتا ہوں کوئٹہ وپات کتگ و آؤں امودہ قبر کنک بودتگ عطا شاد پیتو ماتو براتو گوہار درس چاہیے پیسر چاہی جہانہ ربتگنت عطا شاد خاندانی زندگی عطا شاد آروس 17 اپریل 1967 29 سال عمرہ چوتی خاندانہ ڈن کوئٹہ بلوچانی یک شریفیں و میانی درجگے لہڈی خاندان تہا بھوت لہڈی قبیلہ ماتی زبان براوی ہیں بلے آ بلوچیاں ابر کنند او آ کوئٹہ یک اثردار و کاروباری و علمی بستارے واہن دیں قبیلہ زانک بیت عطا شادہ نوکری وحداں کوئٹہ محمد بخش لہڈی بانو کے جنک مینا لہڈی گما آروس کوت عطا شاد پشپدانی تہا یک پچکی کے نام عملند و 2 جنکند کہ آنی نام رجنا و ماہنا ہند و آئیے جنوزاں مینا لہڈین کے کوئٹہ جامنندند آئیے دروائیں چوک آروس کتگند مینا ماہنا آروس عطا شاد زندگی کنک بودتگ و رجنا آروس عطا شاد مرگا 2 سالہ رند کنک بودتگ وحدی کہ آئیے بچک عمل آروس ستمبر 2012 کنک بودتگ عطا شاد وتی ادبی سرکاری و دوستانی صحبت تہا انچو گرفتار بودتگ کہ وتی خاندان ارا بعض کم وحدے داتگ اگاں لوگے تہا بودتگ وتی چوکی ندیستگند امی بابتا ڈاکٹر صبور بلوچ یک سروے تہا عطا شاد حوالہ دن تو گشید کے انکوٹ بازیں روچ گستگند من یک مارشتیا گرفتاراں گش زانا من چوتی چکاں و چک چا منا بے حالان گڑا من مارت کے چو شر نائن من یک چو شر نائن کہ من شپا دیراں رواں گنداں چوک وابند ودی صحبہ پاتکایاں گنداں چوک اسکولہ شتگند ای وڑا نہ شریعہ چوک
pet chokkan distkant o na chok peta numa zant ke sharren abare nait numa zut loga rawa o bega chokkan gaadiya sawar kana sela baran taake ahana ami ehsas bibit ke mara yak peti hu ast unquote. وحدی عطا شادہ وتی لوگی ذمواریانی ضرورت مارت گڑا آیا وتی خاندان را بعض وحد دیگ بندات کوت آیا گوتی خاندانا بعض مہر و محبت استاد وہانی تعلیم و ردوں میں سرا اروڑیں جوہد کو تو اچ کمی پشت نگیت. عطا شاد مرگ عطا شادہ وتی کسانی و بچکی مقرانا گوازیں تگان بلے ورنایا بغیر تا مرگا آکویٹا بتگ زندگی 59 سال 8 ماہ و 3 روز گوازینگا رند آنگت بیمار نہت البتہ زمانہ کے زوراکیاں چا دل پروش بوتا گو دل حرکت بند بوگے صوبہ 13 فروری پشنبے شپے 9 بجا وتی سرکاری لوگا انسکم روڈ کوئٹہ وفات کتگ. 14 فروری 1992 ابتا جمعہ صبح 10 بجا مکاسی قبرستان کوئٹہ ہزارانی کساسا ارسیگی چمانی دیما آئیے را قبر و کسارت کنک بوت. آئیے بازیں امسریں لفظاں تو دانشور امے گشن کہ آئیے چا بازیں شراب نوشیا وفات کتگ بلے آئیے لوگیے گشگے ردا چا مرگا 2 روز پیسر آئیے شراب نوشی یل کتگ بوتگ بگندے شراب نوشی یل دیگ آئیے مرگے ثواب جوڑ بوتگ بلے ماں ادبی الکہاں آئیے مرگے ثواب انگا پدر نائنت. بلوچ دانشور و ساریہ تعلیم سیکٹری جام محمد دشتی آئیے مرگ صوبہ چاگرد گو آئیہ ناانصافی لیکیت اور نبشتہ کند انکوٹ. ماں عطا شاد جسمانی مرگ نگوشاں بلے ارمان کے عطا شاد کوش اما چاگرد دستان چی بود آئیہ را عطا شادہ داتگات بلے چا آئیہ ایک چیز نظر تگات عطا کسا نکشتگ آئیہ را کسی بیر پر نبوتگ آئیہ کینک نہ بلکہ مہر و محبت بر کتگ بلے ای ظالمی و اسدین وحدہ ای چاگردہ عطا کشتگ او ای کوش بیرے گرگ بدلا ای رنگین پرسیگین دیوان ما امی واسطہ برجم داراں کہ بگندے ما چا وتی جرم مارشتا برکیں مرچی اگاں کسی بگشیت کہ عطا شاد کشندہ چون بوتاں عطا شادہ کسی کار بیرار نکتگت بے تاوان مردیات مردمی دلگران نکتگند آئیہ چا کسا ایک چیز طلب نکوت بلکہ ادب و شاعری را طاقت داد اسی بدلا اگا ما چیزی آئیہ را داتا گوڑا ما درد داتا دل پروشی داتا ما آئیہ را آ جاگا دات نکوتا کہ آئیے اقدار بوتا اصلا ما عطا شاد بہ پجا نیار تک امی دل پروشی آئیہ سک باز مارے تک انکوٹ. عطا شادہ را آئیے نامداری و بیوروکریسیا باز رنج داتک او چاگردہ گوں آئیہ کپتگیں انرو ایلا کتک بلے آئیہ گوں بچکنداں امی چیز درگوز کتگند شہر تہا اما مردماں وتی مجلسانی تہا آئیے سرا کندتگ و آئیہ را کلاک گپتگ کہ مدام گوں آئیہ نشتگو پادت کگند او آئیے امی دوست دروشمیں دشمنا ودے مور استا گڑا گو منافقیا آئیہ را رسوا کنگا ایچ چکو پت نبوتگند. عطا شاد مرگا رند بلوچی اکیڈمی کوئٹہ چیر دستیا فروری 1998 یک پرسی دیوانے برجم دارک بود کہ آئیے آسے مہمان اما وحدے بلوچستان وزیر اعلیٰ سردار اختر جان مینگلت آئیے وتی گشتاں کے تہا عطا شاد مرگ یک گراں بہائیں تاوانے لیکت آئیے پننے مننا کو خاندان مالی کمک دیا گئے آترا نہ تنہا 5 لاکھ کلدار دیا گئے اعلان کوت بلکہ آئیے جنک روشنہارا حکومت بلوچستان محکمہ سوشل ویلفیئرا 16 گریڈے یک سرکاری پوسٹ سرا نادینگے جار جات او یک سرکاری لوگ آئیے نامہ کنگے اون جار جات و گوشت کے اگاں عطا شاد خاندان بلوٹیت آپ پیسرگیں لوگ تہاؤں نشت کوت کنت سارگیں وزیر اعلیٰ بلوچستان سردار اختر جان مینگلے نیمگا چی ای جارا پاد عطا شاد لہتیں سنگتاں اما سرکاری لوگ آئیے جنک روشنائے نامہ الاٹ کنگے جوت کوت چوش کے آلوگ سیکٹری درجگے سرکاری افسرانی واسطہ ہاتھ امی واسطہ آئیہ رندہ یا کسانی درجگے سرکاری لوگے الاٹ کنگو دیگ بوت. عطا شادہ نوکری وحداں سیٹلائٹ ٹاؤن کوئٹہ ہاؤسنگ اسکیمہ یک پلاٹ ایک استے سرا زورتگت اور لوگ جوڑ کنگے آترا چا بینکا وام زورتگت
وما زندگیہ وتی امی لوگ باڑائے سرا داتگات بلے آیا وتی زندگیہ امی لوگ جوڑکن گے آترا زرتگیں بینکے وام دات کت نکتند او آئیے مرگا چپاد آئیے لوگ مردمان پشکپتگیں وام داتند تانا وامنی سرا جوڑ کتگیں امی یکی ملکت آئیا پوتی جنوزاں و چکاں عشت و چائی جہانا ربط منتوار